السلام عليكم خاوتي، وان شاء الله كامل تكونوا بخير. خاوتي اللي ماهوش مشترك معنا في القناة يشترك، وما تنساوش تدعمونا ب j'aime للفيديو. خليني نواجبك، ما تروحش بعيد، ما تروحش، ما تروحش بعيد، خليني نواجبك. اعتذار واما انك تعطيني. ما عندناش في محكمة. اتهم مدرب تنزانيا الجزائري عمروش المغرب ولقجع بالكولسة. قائلا الجزائري عمروش مدرب تنزانيا في تصريح مثير للجدل: الجامعة المغربية تقوم باختيار الحكام والتحكم في مواقيت اللعب، إنهم قوة ضاربة لتسيير الكرة الإفريقية. بعد تصريحه القوي في الندوة الصحفية، هاجم الإعلام المغربي مدرب تنزانيا ذو الأصول الجزائرية، وهكذا كان رده. كيتكلم على قوة تاع اتحادية، تتكلم على تنظيم، ما تاخذهاش بالنقص، هذه واحدة. ثانيا تحب تأول سؤال إلى جاوب آخر، أنت حر.